جابر. جيڪڏهن سڀاڻي اهو ثابت ٿيو ته ادا ولو جو قاتل اهو قاسم آهي ۽ ان کي حڪم ڏيڻ وارو تون هوندين ته پوء منهنجي بندوق جي پهرين گولي مان تنهنجي سيني ۾ هڻندس. بابا سائين سان ٽي ڄڻا جيرا جاڳندا شاهد تي موجود آهن. انهن ثبوتن جي دفترن کي کولڻ جي ڪهڙي ضرورت آ بابا. ها رونڊا، صحيح ٿو چوين. ثبوتن جي دفتر کي کولڻ جي ڪا به ضرورت ناهي. هاڻي توهان ٽئي صبح جو وضو ڪري، غسل ڪري پنهنجي پاڻ کي پاڪ بڻائي هتي پهچو. هلو سائين مٿي تي رکي يا ساٿ ڏيندؤ. باقي ڳالهيون سڀ ختم. پوء صرف قاتل کي سزا ڏيندي. ويڙها ويران ٿي ويندا پٽ، جيڪڏهن تون ضد تان نه لٿين ته. جيجل ڪو به ضد ناهي بس مون کي انصاف کپي. جيڪڏهن مون کي انصاف نه مليو نه ته پوء ڀاء.